سلام كميت خونو كبرات تخاتلتي ساتلاي تلفزيون أسنا نحجز تدالو زيناتات حزلكم قريبا لخو بقدامنت جن نتبتاتهم سرعات هقدف نتي سلاسان حادن أهقراوين زي منقستاوين محابرات نبايتو سباو مسلات حبرات هقرات زقروب وصاوعيت نايت سلام وفرا كبل كوك سنكالام بوتم كينيلو زتقصو جزاء سلف برسقنا إيطوبيان ومنات دوغوفتن قصرات تحلقتن تقبارات اتسلف نممخناي درت زحلو في أمكبل مس أمريكا آب متعراق عنكفات كفوترو يفتن مهلاوم زحبر زوصوناي كسي مجلسيم سرعات أسمران أديس أبابان بمنغونينت أمريكا عرق غوبرو مخانم وقعو زيكونا حابريتا آبزنا فصل زلقوان سرعات قدف تقوم تسرعات بلسقنا زخون أكالات آبسمرا أكيب ومقنايو منشتات مرقاقصم أبز سالستي ناب إيطوبيا مبصح زكايده وانا صحفو دحرات هاقرات أنتونيو غوتيرز بزعبا أديس أبابا ملكيتو زهابوري إيطو نبوزحات مقرامو زبلون كالوتن زيناتات حزلكم قريبا لخو كساب موداتنا بسيطانيحكم زرزراتهم كتكاتاتلو بخبري يعدمكم منستر زينا سرعات قدف آتو يمانا قبر مسقل تي بوتوم كينو نزتوقسا قزا سلف برسقنا إيطوبيان ومنات دقوفتن قصرات تحلقتن تقبارات اتسلف نممخناي درز زحلو في أمكبل بتري وقيسوم تهاجر نقربابتا ناتنكفت اب ملاقرنا أفريقا زي مرققات فترة لاب مبالدما نتبتات زرزيروم اتي ابك لتشن عصرت شمونتن تسفات نبير لزنبر عرق سلام إيرتران إيطوبيان دحر مززان ورار تقراين دحر دما بوغن إيطوبيا زغربنا يقبان حتو أفدق بحري إيرترا تدوينيو كلتين هقرا دما اب الدركو خيط كوينات آتين يركبام أبزز حلف سامنتات من محدار واشنطن نتي أبلعلي إيرترا بكلتشن عسران حادن زتسعان إقدا كل علن مساس مرازز أنا حزمدنا كم حيشن زبل معبالتات ترأير لهم منيستر يمانه ازد حرواي زغروبه كسيه نمنغست بلسقنان تحلقتن اب من تايفولي قداي مخانوكا انتزي ملكتن ابز حلف سامنتي امباسي إيرترا اب حبرات منغستات أمريكان نوتوم مزقب سبع مسلات إيرترا تقيسوم نتي ممحزمدنا أمريكا إيرترا زتقاوم قلسباتا ملكيتو مجلسي أوسي منبارغن ايرسعن تي بعسران تشعتن ميازيا زتزرقح مجلسي اتوم نزي اواناو قدياتا ملكيتوم بستفلاليا من قدير اتتاتهم زقروبو زلو والكسبات ناس اتنتن تتمثلهم زقروبو تخفلت لوبيتات مخانون بمتقاس نتتفتير زلو تسفاتات نمزراك نابزبالي زتمرسة الرخاتاتهم تمليسهم ترتارتات كوتو يفتنو كم زلو وقيسنيرهم حماق التححزا سبعو مسلا زلوا مريج ازكاي ديمقراسياو قوامو منغست زيبلام نتي كاب صباحنا صنتات حزا ابز تخطلو توتادرو ملكو منغست حزا تقصل مزلا هاجر زغبر ملعل اقدان ممحياش زمدنان تسعارنت أمريكا زملكت نملكاو سرعات دما موغوس مخان زغلص ريتاتاتيو كاب غل بوليتيكنياتات أمريكا زقرب زلوم آتو يمانه ابتي اب محبرو مرخابيتات اكس اب زرغو صحف ومناسا عابتن تحلق تنبلصقنا حجون نتسور تنقنايتي ابزوبا قرنا افريقا زلو قلولاو يمخنيلو آلو بمبال ابلعلا أديس أبابا سلست فليات قريتاتاتون اقميتون قداماي إيطوبيا مس سوماليلاند آب تري كلتشن 24 زفرمتو ناديس أبابا أستات 10 كيلومتر جماجم بحر سوماليلاند نا50 عامد كراي ذهب مذكر مرددا تقيسم إذ اسم معزي مجهس للاون سوماليا تبهيلو دسفي عز توجز منبارو ايرسعنيلوم كالا اي بجهود وتهدرو مفر راح تدقفم بودب عاصمنا إيرترا بيلو لو مؤتو بحر النمرقاق زعلمه زي حللنا ميديان دبلوماسن وفريلوم سالساي إيطوبيا آب كوينات حاد حد سودان تقوبر زلا متتاو تغيسوم بزد ما منغست إيطوبيا قبل علة زوبا كبيدن بوزح صفح زلوان ساعبين فطيرو مهلاو زرزيرون سبب سلطان إيطوبيا عصب انتس بسلمو منقدي انتس بحيل موساد زبل حساب كسوغو مزيصان حوخينم إيرترا تغتاقون زي مخوني كوينات نمو ولا عن زعلم إيكتبل قليس آنيرام
እቲ ሚኒስተር ነቲ አዲስ አበባ ተቕርቦ ዘላ ኤርትራን ካልኦት ዞባዊ መንግስታትን ኣብ ልዕሊ ኢትዮጵያ ኪዳን ሓይልታት ፈጢረን ውዲቲ ኣልማ ኣለዋ ዝብል ትረኻ ነቲ ሓቀኛ ምንጭ ናይቲ ወጥርን ምኽዋል ዝግበር ጉሉፅ ፈተነ ክብል ነፂጉዎም ከም ኣባህልኡ ንቀርና ኣፍሪቃ ናብ ቁልውላው ዝደፍኦ ዘሎ ናይ ኢትዮጵያ ህርፋን ምስፍሕፋሕ እምበር ናይ ጎርባብታ መልሲ ኣይኮነን ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ኣብቲ ብሮብ 13 ጉንበት ንፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ኣብ አዲስ አበባ ኣብ ዝተቐበለሉ ንሕቶ ኣፍ ደገ ባሕሪ ሃገሩ ኣልዕሊኦም አብይ አሕመድ ኣብ መግለጺኡ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ንምምላስ ሓወይ ፕሬዚደንት ኢማኑኤል ማክሮን ዘለዎ ጽልዋ ተጠቒሙ ክሕግዘና ምዃኑ ተዘራሪብና ኣለና ከም ዝበለ ማዕከና ዜና ተሃገር ኣቃሊሐንን እንተኾነ እቲ ኣብ ዞባ ወጥሪ ዘላዓለ ጉዳይ እቲ ልዕላዊ ዋንነት መእቶ ባሕሪ ምርግጋዝ ዝብል ተረኻ ምዃኑ ዝፍለጥ እዩ የማነ ኣብ መልእኽቱ ህዝብታት እቲ ዞባ ብናይ ሓንቲ ሃገር ልዕልና ዝድረኽ መወዳእታ ዘይብሉ ግጭት ዘይኮነ ኣብ ሓድሕዳዊ ምክብባር ልዕላውነት ዝተሃንፀ ነባሪ ሰላም ይደልዩ ክብል ገሊጹ እዚ ከም ዚል እንከሎ ሚኒስትር የማነ ነቲ 31 ኣህግራውያን ዘይመንግስታውያን ማሕበራት ናብ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕብራት ሃገራት ንዘቕረቦ ጻውዒት ናይ ጸለመ ወፈራ ክብል ወቒስዎም ወሲኹ እቶም ነዚ ጻውዒት ዘቕርቡ ዘለዉ ኣካላት ናብታ ሃገር ረጊጾም ዘይፈልጡን ብሓፈሻዊ ኣገላልጻ ብዛዕባ ኤርትራ ኣፍልጦ ዘይብሎምን ምዃኖም ገሊጹ እዚ ግብረ መልሲ ዝመጽእ ዘሎ እተን ዘይመንግስታውያን ማሕበራት ብ12 ጉንበት 2026 ኣብ ዝጸሓፈ ደብዳቤ ኣብቲ ካብ 15 ሰነ ክሳብ 10 ሐምለ 2026 ዝካየድ መበል 62 ስሩዕ ኣኼባ ባይቶ ሰብኣዊ መሰላት ሕብራት ሃገራት እቲ ባይቶ ንስልጣነቱ ፍሉይ ልኡኽ ዘናውሕ ጽኑዕ ውሳነ ከሕልፍ ድሕሪ ምጽውዓን እዩ ስርዓታት ኣስመራን አዲስ አበባን ብመንጎኝነት አሜሪካ ዕርቂ ክገብሩ ምዃኖም ወጋዓዊ ዘይኮነ ሓበሬታ ኣብ ዝናፈሰሉ ዘሎ እዋን ስርዓት ግደፍ ተቃወምቲ ስርዓት ብልጽግና ዝኾኑ ኣካላት ኣብ ኣስመራ ኣኪቦም ምቕናዩ ምንጭታት ኣረጋጊጾም ልዕሊ 7 ዝኾኑ መራሕቲ ፖለቲካዊ ውድባትን ተቃወምቲ ሓይልታትን ኢትዮጵያ ኣብ ኣስመራ ምቕናዮም ዝገለጸ እቲ ምንጪ ምስ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊትን ሓለፍቲ ጸጥታን ኤርትራ ርክብ ምክያዶም ኣፍሊጦም ካብ ኣስመራ ቀጺሎም ኣብ ሱዳን ከተማ ፖርት ሱዳን ከም ዝተረኣዩ ዝገለጸ እቲ ምንጭም ኣብ ፖርት ሱዳን ከዓ ሓለፍቲ ጸጥታን ካድርታትን ህግደፍ ሰበስልጣን ሱዳን ወከልቲ መንግስቲ ትግራይ መራሕቲ ዕጡቋት ፋኖን ኦነጉን ኣብ ዝተረኽብሎ ሰፊሕ ርክባትን ስምማዓትን ምክያዱ እቲ ምንጭ ወሲኹ ገሊጹ ኣብዚ ሳለስቲ ናብ ኢትዮጵያ ምብጻሕ ዘካየደ ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት አንቶኒዮ ጉቴረዝ ብዛዕባ አዲስ አበባ ኣመልኪቱ ዝሃቦ ርእይቶ ንብዙሓት ኣገሪሞም ንሱ ኣብ አዲስ አበባ ኣብ ዝተኻየደ ኣኼባ ውድብ ሓድነት ኣፍሪቃን ውድብ ሕብራት ሃገራትን ተረኺቡ ኣብ ዘስምዖ መደረ ኣብ አዲስ አበባ ዝረኣኽዎ ህንፀት ትሕተ ቅርጽን ነዋሕቲ ህንጻታትን ማዕረ ክንደይ ኢትዮጵያ ኣብ ጎደና ምዕባለ ትሕንበብ ምህላዋ ተረዲአ ክብል ተሰሚዑ ኣብ ኩሉ ከባቢታት ኢትዮጵያ ብዝካየድ ዘሎ ሕድሕድ ግጭታት መዓልታዊ ህይወት 10 ሰባት ይሃልቕን ኣሽሓት ካብ ቤተ መረቦቶም ይፈናቀሉን ኣብ ዘለውሉ እዋን ኣህግራውያን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላትን ካልኦት ዘይመንግስታውያን ትካላትን ኣብታ ሃገር ዝረአ ዘሎ ሰብኣዊ ቅልውላው ኣዝዩ ኣብ ኣሻቓሊ ኩነታት ከም ዝርከብ ክሕብሩን ከለውን ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ግና ነዚ ብምኽሓዲው ኢትዮጵያ ኣብ ጽቡቕ ገስጋስ ትርከባላ ክብል ተሰሚዖም ስርዓት ብልጽግና ኣብ ኢትዮጵያ ብሓፈሻ ኣብ ትግራይ ካብ ብፍላይ ዝፈጸሞን ገና ዝቕጽሎን ዘሎ ወራርን ዕጽዋን ክባን ህልቂት ኣማይታ ሸሓትን ምምዝባል ሚልዮና ዜጋታትን ዕንወት ትሕተ ቅርጽን መሰረተ ልምዓትን ኣስዒቡን ሃለወን አንቶኒዮ ጉቴረዝ ነዚ ጎሲዩ ኢትዮጵያ ትሕንበባላ ምባሉ ዘይሓላፍነታዊ ዘረባ እዩ ዝብል ካብ ብዙሓት ኣካላት ተቃውሞን ነቐፌታን ክገጥሞ ይረአ ኣሎም ኣብ ፖለቲካውን ወተሃደራውን ምትፍናን ዝርከባ ኢትዮጵያን ሱዳንን ብዘካየደኦ ናይ ድሮን መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሲቪላት ጉድኣት በፂሑ ክብላ ነንድሕድሕደን ይካሰስ ኣለዋ ሰራዊት ሱዳን ኣብ ዝሓለፈ መወዳእታ ወርሒ ኣብ ውሽጢ ግዛት ኢትዮጵያ ናይ ድሮን መጥቃዕቲ ብምክያድ ኣብ ልዕሊ ሓይልታት ዳዕመል ሰሪዕን ሰራዊት ኢትዮጵያን ጉድኣት ከም ዘብፅሐ ብመንገዲ ደገፍቱ ክሕበር ዝጸንሐ ኮይኖም ሰራዊት ኢትዮጵያ ብወገኑ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሕነናይ ዝንምፍዳይ ኣብ ርእሰ ከተማ ሱዳን ካርቱም ናይ ድሮን መጥቃዕቲ ምክያዱ ብመንገዲ ደገፍቱ ገሊጹሎም
ኢትዮጵያ ብዛዕባቲ ኣብ ልዕሊ ኣስተኻየደ ይኹን ኣብ ልዕሊ ካርቱም ዝፈጸሞቶ መጥቃዕቲ ብቐጥታ ክሳብ ሕጂ ዝበለቶ ነገር ዘየለ ኮይኖም ሱዳን ግና ኢትዮጵያ ብኢማራት ተሓጊዛ ኣብ ካርቱም መጥቃዕቲ ምፍጻማን ግብረ መልሲ ክትህበሉ ምዃና ብመንገዲ ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊታ ተሓንያላ አዲስ ስታንዳርድ ሎሚ ብዛዕባቲ ሱዳን ብ29 ሚያዝያ ዝሓለፈ ወርሒ ኣብ ውሽጢ ግዛት ኢትዮጵያ ወረዳ ኩርሙክ ዘካየደቶ መጥቃዕቲ ድሮን ኣመልኪቱ ኣብ ዘውፅእ ሓበሬታ ከባቢ 13 ሲቪላት ተቐቲሎም ክብል ገሊጹሎም አዲስ ስታንዳርድ ዝሓበሬታ ካብ ኣማሕደርትን ኣካላት ጸጥታን እቲ ወረዳ ብዝረኸበ ሓበሬታ ምርኩስ ገይሩ ነዚ ዜና ዝዘርግሐ ኮይኖም ደገፍቲ ሰራዊት ሱዳን ዝኾና ሚድያታት ግና እቲ መጥቃዕቲ ኣብቲ ከባቢ ንዝርከቡ ሓይልታት ዳዕመል ሰሪዕን ሰራዊት ኢትዮጵያን ዝነጻጽረ ይክብላ ይገልጸለዋ